لخونة قوالنيا قونجو يا ترأتلا صحابيت يا تمثل نقر قنا ودات قريبهم تولو يمزرحوا لخونة قوالنيا بالطعم بكك لبزوحات ودات اتراكتنا يمقبار عقمنيو اكدادنا بالطعم يا قونجو بنام كل نقرا ترأتلا قونجو يا نقر قنا مسقروا تولو يمزرحوا لخونة قوالنيا لا ترأتلا بطعم يا تدبر تمثل سيريسيا لسبب لقربا ابروتش يبلاي ويدما سبب لقربا لقبر منم نقر يبلاي ግን ምስ ቀረብዋ ልብ አወዳት ጎቲታና መሐዝ አቅምለሎ ልብ አወዳት ወዲያን ቀባቢላና መሐዝ አቅምለሎ ሰላማት ኮራት ተከታተልተይ ለማዓንት ላም ትልሙድ ለፍቅራዊ ህይወት ክንከተከም ይለላ ሐሳብ ሐሳብ ሒዘል ኸልመጽየኒሁ እዚ ቪዲዮ እስከ መጨረሻ በመከታተል ለህይወት ክንጠቀም ነገር ንክትወስዳ ግብዣ እዩ لذي channel حدش تلهم خنجن لذي channel subscribe لا جبر خن بيت سبنك توانا بفقري جاب ذكن لما عند حيزر خن لما زاخ حاسة عودات زشنا في الله قال حموش تمسترنيوا إذن حموش تنجراتك نجرا كريه مكنياتهم خلا قال إذا كونجو تمثل قال خلوا ما عودات سحبيا مالتي يا إخواني ويدما إذا كدادنا تفلت أزنان تفلت سويلا خل جزيلات وحالة توسع منا إذا قال زيا ناخلنا عودات لبي تقولت يا ويدما ناخلنا عودات لبي تمارخ يا مالتي يا إخواني ግን በአንጻሩ እንደገና ለተሰወረ ወይ ደግሞ ለተሐበ ሚስጥር ለለዋል ሆነ ተጓርንያ ትረተላ ሳክት ያትመስል ትረተላ በቃ የሆነ አትራክት ትገብራይ ትመስልይ ትስሐበይ ትመስልይ ግን ለቀረባ ወዲ ልቡናይ ሞናን አቅመንያዋ ዛጓል ዚያ ታይታይ ስለዘለው እዝና መጀመሪያ ነገር ዛጓል ዚያ ጓልያ በቃ ጓልያ ሊትራሊ ትረተላ ጓልያ ምቾት ምናምን የሆነ ትደልይ ኣብ ህይወታ ሲሪየስ ያ ማንም አወዳት ጽሉም ደፊሮም መስዮም ለለኽፉዋ ምናምን አይነት ጓል የሆነት እንደውም አወዳት ይፈርሑዋዮ እዚ ማለት እዚ ክነግረኪ ፊውቸር ወይ ደማ መጻእ ምስለ ይረአዮ ወዲ ጊዜ አይተሐልፊ ኣብ ተኻደንኹ ዓበድኹ ዘለልኹ ኣብ ልባሃል ጊዜ አይትግነይ ዛት ወይ አወዳት ላይ ደፍርዋ ወድ እንደገና ኣብ ምንታይ አግኒካ ልባሃል ነገር ማተር ይገብር ሓደ ወዲ ኸዛነ ሓንቲ ጓል ኣብ ክለብ እንድሕረግነያ ሓንቲ ጓል ኣብ ዳመስተ እንድሕረግነያ ሓንቲ ጓል ልቁም ነገር ኣብ ላይ ምጥን ስፍራ እንድሕረግነያ ኮይና بهوتي كقربات اللخو عبت السفرة عبت لجنة خلا السفرة أو حامل هوتا أو عاملة مسرتن أو حامل ودين إننا مثلا يصاروا يوسي إذا قال زي عبزيت عيتجني مسعي يتحسب فيوتشر يتحسب أنكر رأياتكم بقت أنكر ود يتدل ملك منها من يكون تستري لب يتستوحل إذا قال زي نودات لبي ناي مجزع حق منيا زيتنا مجمرة تمبل خلايا للا نعرسها بالطعم يا تخبر نحنا وداتك نقرأكي لوعالخي بلهابخي يوبوتاينا نخبركي لوعالخي بللك فاليو السخي لوعالخي هندمن تاي بوتاتيو عودات نكخورو الخي نكفكرو الخي هندمن تاي خي بكا فحچرچر تبلي كم زتخونه تلخي كنقرأك انا حدا مستر ማንም አይፎቴኪ ለጊዜው ሰባት ልቀርቡ ወይ ደማ ካባኸል ደለይዎ ነገር ለክጥቀሙ ትገብሩዮም ትኸለኺ እዚ ማለት እዚ ግን ፍቅሪ ሒዝዎ ማለት አይኾነ እዚ ማለት እዚ ግን እዞማ ወዳት ሒዝኽዮም ዕድመ ልክዕ ምሳኽል ክትገብሩዮም ዓቅምነይክ ማለት አይኾነ ሓደ ጓላትኒዋ በአከዳድና ልኽእለለን ላይ በአቋሐላ ሜካፕ አጣማ ጸጉርን ስታይል ምናን አመሕላይ ማንም ልኽእለን የለይ ነገር ግን ቀረብ ይልኻ ልበን ትሬን ተላኻ ኮንፊደንስ ይብለኒ ጠንካራ አይኾነ ልቁም ነገር ትደሌን አይነት ጓላ አይኾነ ፊቸር መጻይ አይረየኒ ስለዚህ ምዛጓል እዚያ ጊዜ ከሐለፍ ልኽእል ወዲ የለይ ማለትም በፍቅር ማለት ማንም ሰው ቀሪው ተጠቂሙ ላሽ ክብል ይኸሊ ቀሪው ተጠቂሙ ላብልደልዩ ህይወት ክምላስ ይኸሊ እዚ ማለት እዚ ግን አፍቅርዋ ማለት ይሆነ እስኺ ጓል ስለልኾንኸ እንባባ ስለልኾንኸ መልክዕ ስለለለኪ ንሽቲ ዕድመ خለ ወጣት ስለልኾንኸ ጽቡቕ ነገራት ስለለለው እዞም ጽቡቕ ነገራት ተጠቂሙ ልክኸዲ ቀርበከም በይ ይነው ለሓዳር ይሆነ ክልቁም ነገር ይሆነ እዩ ማለት አይሆነ ስለዚህ ከነግረኪ ንዓርስኺ አኽብሪ ጠንካራ ኹኒ ልብኺ ስብና ይሃልዩ ልብኺ ጥንካሬ ይሃልዩ ልብኺ ዋጋ ይሃልዩ ወዲ ዓርሱ አልሹስ ካለግኔኪ ያን ያህል አይተጻሐሪ አይተቸጋገሪ እትመበል ሳልሳይለለ ሰሓቢ ትንበር ተስሓቢት አይሆነቲ እዛ ጓል እዚያ እዛ አወዳት ዝሽነፉላ ጓል ብጣዕም ሰሓቢትያ ግን በቃ ማንም ልጉትታ ማንም ልስሕባ ጓል አይሆነቲ እዚ ማለት በአብነት ከረዳኪ እዛ ጓል እዚያ እሳክ ተደልተላ ትድውል እሳክ ተደልተላ ሰብተ ግን ትኸልያ ማንም አብልደለው ሰዓት ኣብ ትርፊ ግዚኡ ግን ንዕሻይ ክጋብዘክ ክብላተሎ ወርቅ ኢላ خداና ቀይራት خد አይነት ጓል ይሆነቲ አይምቸይኒ ናምዋል ዓቅምኒ አይጥዕምኒ ናምዋል ድፍረትና ኮንፊደንስ ነው
እዛ ጓል እዚኣ ማንም ንዕና ኢላ ብልበላ ማንም ክጋብዘክ ልበላ ሁሉ ልጋብዘ ዓይነት ጓል ኣይኮነት ሓደ ጓላት እኒዋ በቃ ወዲ ክጋብዘን ብርቀን እዩ ወዲ ሻይ ክጋብዘክ ወይ ድማ ለማዓንቲ ዴት ንግበር ክብላ ተሎ በቃ ውናስ ካልጠፍ ጊዜ ላይ አኽላ ኤቭሪቲንግ አመስታወት ተሕልፍ ሶይላ በቃ ሽቅርቅር ላበለት ትውል ኮንፊደንስ ሌቭል እዛ ጓል እዚኣ ክነግረክ ተስሓቢት ትበሃል ሓደ ጓላት ለለኒዋ ለባዕለን ጊዜ ይባ ለባዕለን በቃ بدم بجيران أمهناس جزية حلفة عزات تايم ودي حمجيرو لا هيوتن حمل مسي فلتايل ترجع حين ودي اللي كمرت قليلا يعني هال بتعمي تجري من يعني هال بتعمي بكا صار على يبلاي مالت ود مالت بكا اندحر انس قوالنتي حالي اندحر كبرتي حالي اندحر هيوتي حالي اندحر لو علي خوين تيفوتي كمسيو ليفل سنه لبونا انيوا زاقوال زيا ناودات لبي لكشفتنا ميغوار عقمنيا ناودات لبي ناي محاز عقمنيا اندوم كنغرك حفتي بزا قوال زي ايوم بزوحات اودات لچغرو لقربوا ايرحوا لقربوا اودات حامغيرا لبو منزي عام توسد بقى بتعم وايزنا بتعم فلتت التملتيا رابعه يللك نغركي انكرايا زا قوال زيا عقمني هو نوعل عقم للو قوال سلالخونت مانم كدقفا مانم كحجزا مانم بقى سابورت كجبرا ايتفقدي لدليت توسب بچا لك حجزا تجبر لمرصت توسب بچا لك حجزا تجبر اذا مالت لمنتاي طاما مسلكي لدليتو ودي ابيدا لك اتي نامغبار بقعتنيو በነገራችን ላይ ብዙ ጊዜ ሓንቲ ጓል ካወዲ حجزن ردن همز جبرلي كتبت لا تودي أبلع لي مبت لك جنينا حمدستو لك إزا لجبرتو المهلو يسي بقليلو لجنيا يمسلو عقمني ما نملك أصنعنا كدبيروني لاس ما نم وكن جبري لا أيتلمني أنكر رأيا بكا ويلا لشاهي جاوزني لما عنت تدبيروني ملا حدا نجر وسرني لا بلت أيتجني إذا مالت لا نالفس في السب بحريو إذا مالت زي ناشنو في السب بحريو بقى أسالت شنفت لك مثلا أصلا يتدل تراي أو وش تاون أو دقاون تنكاري بالطعم يتسرح زاقوال زي تاريخية جم بينا لمخاد أي تسكفي أو لخونا كافي بعلا بينا خيدا دسل ولا عزيزة بقى تتقيمها منام لك تمس منم عينة تشجري ولاي لمن تاي تنكار رأيه عرس أمنتات أنكار رأيه سن البنات أنكار رأيه فيزيكالي جوزيا بينا ووكنا مقبر بينا من قدي نفاس توقع حنا ممتع حقم انهوا ما نمسو مكينة سلالو بيشا لخيفو لاو قابينو لكاتيا عيت فقدي يوسي زنا قولات زي بتعمل تخابر عين سلز كنقرك حافتي نايودات لب تجز زاهم زلبلة قواليا زانا ما تشرش على قوم نقرنيا قوال قوم نقرنيا مالت توقع وقعي ما تري قبري التناقروا نققر التحاسوا حساب ودمو التوسنوا موساني ويلا لا ناوى على الخونة ايتانيوا كترتلا كتستوعلتلا كتستبهلتلا الساب لدليتونا الساب لتقانيتو متن عقوام للو نقر تري ازي قوم نقرنيا بلا ما نمسا مزي امن برخو ازي اناتي مخونت ازا قوال ازيا انو دقاي كتخون يدل ايا مزا قوال ازيا هيوت قليل كون اللأيو يبل بايزوي خلنا ودات كنقرك حدا ميستر حانتو قوال نقرب مو فيتشر مساعي ويدمو ازلمس هيوتنا مزا قوال زيا بيكتشر غيرنا يو قليل مسيلو ندحر تسمعنا يو مزا قوال زيا كنخون نخل على بلزا قن خزا حانتو قوال عبر بيت لابلت عبكلا ندحر لقنيا خوينا زا قوال زيا بقى عرسا تزنانيلو عرسا تريد تقبرلو من قد ازن دحر خوينو لا اي تتكميا ويدمو تنكار رأيا لكبلا يخبدن يو سلازي هيوت تحلف له بوتا وتزناني له بوتا ماننت everything قوم نغرنيانت خوي دمو قوم نغر ليبل مخوان خي لكنا غير يغبريو سلازي ناتنكارا قوال بحري مغلسي تايوم لولو نغركن زوم نغرات زيوم تغباراو اندحر غير خوي خي لقربك ودي حانن ناي مبال عقم نيكيو سو لدلخ يودي لكتمراوي لدلخ يودي لكمرصك نا مغبار بقعه ميسترو زيو قوال خوني ودك قربك تلو بقى قوالنت نكرع قوالنت قولي هو نكرع جباري اتخال على نعرسخ بتأخبري عرسخ تخباري تجباري ما نمسى نحنا إلى لك أي تغري صحابي تكون أتراكتيف هوني تنكر هوني تنكر قوال سأل ودي قوم نجرنيا هوني أرتا الرأي أرتا حساس بها أن نجاجر أخي every إنكسك كاسيهين بقى كل نجار نقوم نجرنيا قوال يخون زوم نقرات زيوم تكبارون دحر غير يوم رقطنيا يا ما نمودك قربك تلو بسنه لبونو
ተሸኒፉ ንክቀርበክ ትገብሩ ይኺ نلوم عند حسابي زينيرو كسام ودا تمساي سلل صناخن يغني لي እዚ ቪዲዮ ዝንድሕር ጠቂሙክ ኮይኑ ላይክ ሼር ምግባር ከይትረስዒ ለዚ ቻናል ሓዳሽ እንድሕር ኮይንኸ ግን እዛ ቻናል እዚኣ ሰብስክራይብ ላገብርኸ ቤተሰብ ንክትኾነኒ ብፍቕሪ ጋብዘኪ ኣብ ልቕፅል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም